السلام علیکم ایوری ون. آج ہم 20 ایسے انگلش وکیبلریز کے بارے میں پڑھیں گے جو ڈیلی روٹین میں کھانے والی چیزوں کے لیے یوز ہوتے ہیں. سو لیٹس اسٹارٹ دا ویڈیو. فرسٹ ون ہے کھجور. کھجور کی انگلش ہوگی ڈیٹ. DATE. ڈیٹ. ناریل. ناریل کو انگلش میں کہتے ہیں کوکونٹ. COCONUT. کوکونٹ. انجیر. انجیر کو انگلش میں کہتے ہیں فگ. FIG. فگ. آلوچا. آلوچا کو انگلش میں کہتے ہیں پلم. PLUM. پلم. نیکسٹ ون ہے اخروٹ. اخروٹ کو انگلش میں کہتے ہیں والنٹ. WALNUT. والنٹ. آڑو. آڑو کو انگلش میں کہتے ہیں پیچ. PEECH. پیچ. نیکسٹ ون ہے انناس. انناس کی انگلش ہوگی پائن ایپل. PINE. پائن. APPLE. پائن ایپل. چکوترا. چکوترا کی انگلش ہوگی سٹرون. CITRON. سٹرون. خوبانی. خوبانی کی انگلش ہوگی ایپریکوٹ. APRICOT. ایپریکوٹ. لیٹس ریپیٹ. کھجور. کھجور کی انگلش ہوگی ڈیٹ. ڈیٹ. ناریل. ناریل کی انگلش ہوگی کوکونٹ. کوکونٹ. انجیر. انجیر کی انگلش ہوگی فگ. فگ. آلوچا. آلوچا کی انگلش ہوگی پلم. اخروٹ. اخروٹ کی انگلش ہوگی والنٹ. والنٹ. آڑو. آڑو کی انگلش ہوگی پیچ. پیچ. انانس. انانس کی انگلش ہوگی پائن ایپل. پائن ایپل. چکوترا. چکوترا کی انگلش ہوگی سٹرون. سٹرون. خوبانی. خوبانی کی انگلش ہوگی ایپریکوٹ. ایپریکوٹ. جامن کی انگلش ہوگی جیمبولن. JAMBOLAN. جیمبولن. پپیتا کی انگلش ہوگی پپایا. PAPAYA. پپایا. کشمش کی انگلش ہوگی ریزن. RAISIN. ریزن. شکرکندی کی انگلش ہوگی سویٹ پوٹیٹو. SWEET. سویٹ. پوٹیٹو. POTATO. سویٹ پوٹیٹو. شہتوت کی انگلش ہوگی ملبری. MULBERRY. ملبری. خربوزہ کی انگلش ہوگی میلن. MELON. میلن. کیوڑا کی انگلش ہوگی پینڈنس. PANDENUS. پینڈنس. پستہ کی انگلش ہوگی پستیشیو. PISTACHIO. پستیشیو. آلو بخارا کی انگلش ہوگی بخارا پلم. BOKHARAPLUM. بخارا پلم. مونگ پھلی کی انگلش ہوگی گراؤنڈ نٹ. GROUNDP.
ग्राउंड नट, पीनट। गन्ना की इंग्लिश होगी शुगर कैन, SUGARCANE, sugar cane. Let's repeat. जामुन की इंग्लिश होगी जैम्बोलिन, जैम्बोलिन। पपीता की इंग्लिश होगी पपाया, पपाया। किशमिश की इंग्लिश होगी रेजिन, रेजिन। शकरकंदी की इंग्लिश होगी स्वीट पोटैटो, स्वीट पोटैटो। शहतूत की इंग्लिश होगी मलबरी, मलबरी। खरबूजा की इंग्लिश होगी मेलन, मेलन। केवड़ा की इंग्लिश होगी पैंडिनस, पैंडिनस। पिस्ता की इंग्लिश होगी पिस्तेशियो, पिस्तेशियो। आलू बुखारा, बुखारा प्लम, बुखारा प्लम। मूंगफली ग्राउंड पीनट, ग्राउंड पीनट। गन्ना की इंग्लिश होगी शुगर कैन। सब्सक्राइब फॉर मोर।